زي أقلوا دمسي سلام نايو أقلقلتنا كل جزء مشت كابشون منتن فرقان كساب ساعة شعته سلاسان حدن حتصير مع بلي فينا لومي نتصبرا هيوت زبل مدبنا حزنا قريبنا زلونا أزينا نفكركم تخاتاتلتي مدبنا سلام اغزيابير أملاخ مسكول خاتكم يخون نلومي كلتا مدب قريبنا لنا فلما كيرنا سلعنا لنا برهان ونجيل زبل بحونا باستر صحاية التدالوي دحر مزمور نكتاتلو مريت سماي موت أحزابك يا حادك بضيك له أيتي دفرنان ويتي دربناوت ليلو ننو تبري قرباو أنا صاير أبكون لبي زهدالو يالبون بضيك صاصدني عبزبر فوت الفتات سوردني زي حلف كرة صاصدني سمو يمسكن سمو يمسكن نادي ضبولني سمو يمسكن سمو يمسكن بزي زحافني كورات تخاتاتلتي راديو سلامنا لو معنتي حزيو متي زلخو ارستي برهان ونجل زبل ايو اغزيابير برهانيو ناب اغزيابير ممصا وي كريستوس مقبال مالت اب برهان ممللاس وي دما اب برهان منبار مالتيو اب قدما يوحنس معراف 1 تقص 5 اغزيابير برهان مخانو ابوخا حنت قاص المات كم زيبلون اتا خابو زسمعنايا نعخاتكمون ان نغرا زلنا ملختي ازياء يبل سلمنتايو اغزيابير برهان مخانو زنغرنا مبزحتو سب انا هايمانوتنيا سب ايه نيسوس وي نغزيابير افلطو ايه يبل كل نابرو انتري إخايو جن أب تسلمات إيو زمالالس زقبرو كله قبر خاء قبر تسلمات إيو تسلمات نسيت أنن نحاتيات كفاءاتن رخصاتن زوكل كخاون كالو برهان دما نقزي أبهيرن وي نيسوسن نتصركن كدسنان يوكل مالتيو سلازي اقزي أبهير وي يسوس برهانيو كنبل نكالنا نسو كابزو خونه يخون حاتياتن كفاءاتن ناصايو مالتنا يو كريستوس يسوس اب قداماي يوحنس 12 تقسي 46 اتباي زامن زبله اب صلمات مانتي خينبر انا برهان كوينه ناب عالم مصيئه اللهو يبل سلازي كمتي اقديمه زتقسكو انا هايمانوتنيا سب ايه نيسوس وين اغزيابير افلطو ايه مبال اخالي ايكونن انتاي دا كمتي يسوس انا برهان كوينه ناب عالم مصيئه اللهو زبلو قال مرጫ زيبلو نكريستوس يسوس تقبيلكا بسمو امينكا نايزل عالم هيوت رخيبكا ابز عالم زيا كلخا بتي برهان ممللاس يمبر نيسوس وين اغزيابير افلطو امبال اخالي ايكونن سلازي كاب يسوس وصاي بخالق مجدي برهان كوينو كاب صلمات زدحنكا وي كاب تصلمات زوصاكا اب سما يخون ام مدري بجكا يسوس ولا حدا يلن كنتي اب يوحنس معراف 12:47 انا نعلم كدحند امبر نعلم كفرد اي مصاكون امو نقالي سميعو زي حلو انتلو انا ايكون كن زفردو زبله نعلم كدحنا كاب سماي زورده يسوس طرحيو نزقال زي سميعو زي قبلون تقبيلو بتقال زي ملالسن كا فردي اللو اتفرد كا نايزل عالم موت وي جهنم يبحال
በዚ ምክንያት እዩ ኣብ ማቴዎስ ምዕራፍ 7 ጥቕሲ 21 ፍቃድ እቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦይ ዝገብር እምበር ጎይታይ ጎይታይ ዝብለኒ ኩሉ መንግስተ ሰማይ ዝኣቱ ኣይኮነን ዝበለ። ብርሃን ማለት ዝተሓብአ ነገር ናብ ቃልዕ ዘውፅእ ማለት እዩ። ኣብ ብርሃን ዝስወር ነገራት የለን። ምክንያቱ ብርሃን እንድሕር መጺኡ ጸልማት ኣብ ቅድሚ ብርሃን ደው ክብል ኣይክእልን እዩ። ብርሃን እታ ዘላ ከይወሰኸ ከየጉደለ እታ ሓቂ እዩ ዘርእየካን ዝነግረካን። በዚ ምክንያት እዩ ኢየሱስ ክርስቶስ ንደቂ ሰባት ናብ ህይወት ዘለዓለም ከብጽሖም ዝኽእል 3 ዓበይቲ ነገራት ዝተዛረበ። እዘን 3 ነገራት ዘይብሉ ሰብ ኣብ ጸልማት ወይ ድማ ኣብ ትሕቲ ግዝኣት ናይ ሰይጣን ክህሉ ናይ ግድን ዝኸውን። ኣብ ዮሐንስ ምዕራፍ 14 ጥቕሲ 6 ኢየሱስ ከኣ መገድን ሓቅን ህይወትን ኣነ እየ ብዘይ በኣይ ሓደ እኳ ናብ ኣቦ ዝመጽእ የልቦን ዝበለ። ስለዚ ኢየሱስ ናብ ናይ ዘለዓለም ብርሃንን ህይወትን ዝወስድ በይኑ እቲ ንዓለም ዝተዋህበ ሓቀኛ መገዲ ንሱ ጥራሕ እዩ። በይኑ እቲ ንዓለም ዝተዋህባ ሓቀኛ ሓቂ ንሱ ጥራይ እዩ። በይኑ እቲ ንዓለም ዝተዋህበ ህይወት ንሱ ጥራይ እዩ። መገድን ሓቅን ህይወትን ንምርካብ ብጀካ ብኢየሱስ ብኻልእ መገዲ የለን። ኢየሱስ ብርሃን እዩ ማለት እንታይ ማለት እዩ? ብዘይ ብርሃን ክትጓዓዝ ኣይትኽእልን ኢኻ። ብርሃን እንድሕር ዘየለ ጉዕዞ ተቋሪጹ ማለት እዩ። ብርሃን እንድሕር ዘየለ ጸልማት ኣሎ ማለት እዩ። ስለዚ ብርሃን ማለት ምርኣይ ማለት እዩ። ጸልማት ከዓ ንሰይጣን እዩ ዝውክል ኢልና ኣለና። ጸልማት ማለት ዕውርነት ማለት እዩ። ኣብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 4 ጥቕሲ 4 እቲ ብብርሃን ወንጌል ናይ ክብሪ ክርስቶስ ንሱ ከዓ ምስሊ ኣምላኽ ምእንቲ ኸብርሃሎምሲ ኣምላኽ እዛ ዓለም እዚኣ ንሓሳብ እቶም ዘይኣምኑ ኣዕሮ ይብል። ወንጌል ብዛዕባ ክርስቶስ እዩ። ወንጌል ብስራት እዩ። ብስራት ከዓ ብዛዕባ እንድሕነሉ ምድሓን እዩ ዝዛረብ። ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 15 ካብ 1-2 ኣሕዋቴ ንኸንቱ ኣሚንኩም እንተዘይኮንኩም ከምቲ ኣነ ዝሰበኽክዎ ጌርኩም ሒዝኩሞ እንተ ኣሊኹምሲ እቲ ዝሰበኽኩልኩምን እተቐበልኩምዎን ኣብኡ ጸኒዕኩም ዘለኹምውን ብኡውን እትድሕንሉ ወንጌል ኣፍልጠኩም ኣለኹ ይብል። ሐዋርያ ጳውሎስ ንሰብ ቆሮንቶስ ከምቲ ንሱ ዝሰበኸሎም ንሳቶምን ዝተቐበልዎ ወንጌል ኣብኡ ጸኒዖም ደው ክብሉ የፍልጦም። እቲ መሰረት እምነት ናይ ወንጌል እንታይ እዩ? ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 15:3 እቲ ኣነ እተቐበልክዎ ቅድሚ ኩሉ ነጊረኩም እየ ከምቲ እቶም ጽሑፋት ዝብልዎ ክርስቶስ ምእንቲ ሓጢኣትና ሞተ ተቐብረ ከዓ ከምቲ እቶም ጽሑፋት ዝብልዎ ብሳልሰይቲ መዓልትውን ተንስአ። ክርስቶስ ምእንቲ ሓጢኣትና ኣብ መስቀል ሞተ ኣብ መቃብር ተቐብረ ብሳልሰይቲ መዓልትውን ካብ ሙታት ተንስአ ኢሉ ዝቕበልን ዝኣምንን ብርሃን ናይ ወንጌል ዝበርሃሉ ሰብ ጥራይ እዩ። ሰይጣን ኩሉ ግዜ ሰባት ነቲ ናይ ብርሃን ወንጌል መታን ከይርእዩ ኣዒንቲ ልቦና ሰባት ምዕዋር ይስርሑ። ብጀካ እቶም ናብ ክርስቶስ ዝመፁ እንተዘይኮይኑ ዓለም ብምልእታ ብሰይጣን ዓዊራ ኣላ። ብኡ ምኽንያት እዩ ኣብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 4 ጥቕሲ 4 እቲ ብርሃን ወንጌል ናይ ክብሪ ክርስቶስ ንሱ ከዓ ምስሊ ኣምላኽ ምእንቲ ኸብርሃሎምሲ ኣምላኽ እዛ ዓለም እዚኣ ንሓሳብ እቶም ዘይኣምኑ ኣዕሮ ዝብል ዝኾነ ብጸልማት ዝጓዓዝ እዘን 3 ነገራት ከጋጥምኦ ይኽእላ እየን። ቀዳማይ ይደናገር ወይ መገዲ ይስሕት። ካልኣይ ይዕንቀፍ፣ ይወድቕ፣ ይስበር ወይ ይመውት። ሳልሳይ ይጸድፍ፣ ይስበር ወይ ይመውት። ስለዚ ወዲ ሰብ እዚ ዝተጠቕሰ መታን ከጋጥሞ ኣማራፂ ዘይብሉ እቲ ብርሃን ዓለም ዝኾነ ኢየሱስ ጥራሕ ክመርጽ ይግባእ። ሰብ ካብ ክልቲኡ ነፃ ክኸውን ኣይክእልን እዩ ማለት ወይ ሕብረት ምስ ብርሃን ወይ ከዓ ሕብረት ምስ ጸልማት ምህላው እዩ። ማእከላይ ዝበሃል ነገር የለን። ሕብረት ምስ ብርሃን እንታይ ማለት እዩ?
ሕብረት ምስ ብርሃን ማለት ሕብረት ምስ እግዚአብሔር ማለት እዩ ኣብ ቀዳማይ ዮሐንስ ምዕራፍ 1 ጥቕሲ 6 ምስኡ ሕብረት ኣሎና ኢልናስ ኣብ ጸልማት እንተተመላለስና ንሕሱ ሓቅውን ኣይንገብርን ኢና ዘሎና ይብል ምስ ኣምላኽ ሕብረት ዘይብሉ ሰብ መጽሓፍ ቅዱስ ካብ ኣብ ጸልማት ዘሎ ማለት ሰይጣን ኣዒንቲ ልቦኖኡ ዘዕሮ ካብ ኣምላኽ ዳግም ዘይተወልደ ዝሞተ ሰላም ኣምላኽ ዘይብሉ ተስፋ መንግስቲ ኣምላኽ ዘይብሉን ባርያ ኃጢአትን ገይሩ እዩ ዝገልጾ እዚ ኩነታት ዝቕየር ድማ ናብቲ ብርሃን ዝኾነ ኣምላኽ ብንስሓ ምስ ዝምለስ ጥራይ እዩ ዝኾነ ሰብ ብክርስቶስ ዘይሃለወ ኃጢአተኛ እዩ ኃጢአተኛ ከዓ ውሉድ ሰይጣን እዩ ሰይጣን ሓደ ትምኒት ኣለዎ ንሱ ከዓ ኣብ ኃጢአት ክትነብር እዩ ኢየሱስ ንኣይሁድ ከምዚ ኢልዎም ዮሐንስ ምዕራፍ 8 ጥቕሲ 44 ንስኻትኩም ካብቲ ኣቦኹም ዲያብሎስ ኢኹም እታ ትምኒት ኣቦኹም ክትገብሩውን ትደልዩ ኣለኹም ንሱ ካብ መጀመርያ ቀታሊ ነፍሲ እዩ ሓቂ ኣብኡ ስለ ዘይልቦውን ኣብ ሓቂ ኣይጸንዐን ሓሶት ክዛረብ ከሎ ካብ ገዛእ ርእሱ እዩ ዝዛረብ ሓሳዊ እሞ ንሓሶትውን ኣቦኣ እዩ ይብል ሰብ ኃጢአት ኢሉ ዝሓስቦም ነቶም ናይ ኃጢአት ውፅኢት ዝኾኑ ኣብ ገላትያ ምዕራፍ 5 ጥቕሲ 19-21 ዘለዉ እዩ ንሳቶም ከዓ ከም በዓል ምንዝር ርኽሰት ዕብዳን ኣምልኾ ጣዖት ጥንቆላ ጽልኢ ባእሲ እንኢ ቁጥዓ ሻራ ምፍልላይ ዝርግርግ እንኣት እትለት ስኽራን ጓይላ ከምዚ ዝኣመሰለ ካልእውን እዮም እዚኣቶም ሕጂ ውፅኢት ናይ ኃጢአት እዮም እምበር ምንጭ ኃጢአት ኣይኮኑን እቶም ከምዚ ዝኣመሰለ ዝገብሩ ንመንግስቲ ኣምላኽ ከምዘይ ወርትዋ ድማ ሐዋርያ ጳውሎስ ኣቐዲሙ ተዛሪቡ ኣሎ ስለዚ ዋናን ቀንድን ምንጭ ናይ ኃጢአት ኣልኣምላኽውን ኃጢአት ዝብሎ ብክርስቶስ ዘይምእማን ንክርስቶስ ዘይምቕባልን እቲ መሰረታዊ ኃጢአት ምዃኑ ኣብ ዮሐንስ ምዕራፍ 16 ጥቕሲ 8 ይገልጽ መንፈስ ቅዱስ ምስ መጸ ከዓ ንዓለም ብዛዕባ ኃጢአትን ብዛዕባ ጽድቅን ብዛዕባ ፍርድን ክረትዓ እዩ ብዛዕባ ኃጢአት ከዓ ብኢየሱስ ክርስቶስ ስለዘይ ኣመኑ እዩ ይብል ስለዚ እቲ ቀንዲ ኃጢአት ብኢየሱስ ክርስቶስ ዘይምእማን እዩ ማለት እዩ ኣብ ዮሐንስ ምዕራፍ 12:50 ነቲ ዝንዕቀንን ንዘረባይ ዘይቅበሎን ከዓ ዝፈርዶ ኣሎ እዛ ኣነ ዝዛረቦ ዘለኹ ቃል ንሱ በታ ዳሕረይቲ መዓልቲ ክፈርደ እዩ ይብል ነቲ ዝነግረካን እትሰምዖ ዘለኻን ቃል ኣምላኽ ምንዓቕን ዘይምቕባልን ትፍረደሉ ምዃንካ ምፍላጥ ብጣዕሚ ኣገዳሲ ነጥቢ እዩ ኣብ ዮሐንስ ምዕራፍ 8 ጥቕሲ 24 ኣነ ምዃነን እንተዘይ ኣመንኩም ብኃጢአትኩም ክትሞቱ ኢኹም እሞ ስለዚ ኣነ ብኃጢአትኩም ክትሞቱ ኢኹም ዝበልኩኹም ይብል እዚ ማለት ንሱ ኢየሱስ ክርስቶስ እቲ መሲሕ ምዃኑ እንተዘይ ኣሚንካ ኃጢአት እዩ ብምኽንያት እቲ ኃጢአት ከዓ ዘለዓለማዊ ሞት ክትመውት ማለት እዩ ጌታ ይባርክኩም صريكونا ترنيفونا كلهم علاقي وقيمهم عيد يبن عيد والردون بكين قولون وايتبالو يقول نفسي مسكريا عيجوهم دولو تبقانا نقوم يكربات ساتسيدني أبزبر موصر فتات ورهني سيحلف كنت ساتسحلفني سمو يمسكن سمو يمسكن نادي زبونني سمو يمسكن سمو يمسكن بازي زحلفني
ወለዲ መርገም ሓዲግና ስለ ደቅና ናብ ጸሎት ንመለስ ሐዋርያ ጳውሎስ ኣብቲ ኣብ መወዳእታ ዘመን ክፉእ ዘመን ከም ዝመጽእ ጠንቂቕና ኣሎ ስለዚ ነቲ ኣብ መንጎናን ኣብ መንጎ ደቅናን ተፈጢሩ ዘሎ ናይ ዕድመ ጋግ ንኽንርድኦም ከይከኣለና ኣእዛናን ደገ ልብናን ከፊትና ንኽንሰምዖም ምእንቲ ስለ ገዛእ ርእስና ብምኹሉ ንጸሊ ብሰንኪ ኣብ ኩሉ ኩርናዓት ህይወት ዘጋጥሞም ጸቕጢ ወጥሪ ፍርሂ ምሽቁራር ካብ ዘይደልይዎ ሓደገኛ ውሳኔታት ድሒኖም ቅርዑውን ጥዕን ንርሑቕ ዝዓለመ ህይወት ንኽመርሑ ንጸልየሎም ካብቲ ኣብ ልዕሊ መንእሰያት ተፈንዩ ዘሎ መንፈስ ናይ ርኽሰት ዕብዳንን ግብረ ሰደማውነትን ካልእን ንኽዕቀቡ ነቲ ሓቀኛ መገዲ ኣምላኽ ክረኽብዎ ብዕረፍቲ ንኽመላለሱ ነቲ ኣብዛ ዓለም እዚኣ ዝገዝእ ዘሎ ክፉእ መንፈስ ብንጹር ኣለልዮም ካብ መርበቡ ሓረ ኮይኖም ነቲ ጽቡቕ ብምድላይ ህይወቶም ኣብ ትሕቲ መንፈስ ቅዱስን ቃል ኣምላኽን ንኸግዝኡ ንጸልየሎም ካብ ትዕቢትን ትምክሕትን ርሒቖም ንገዛእ ርእሶም ትሕት ብምባል ንገጽ ዓበይቲ ክፈርሁን ከኽብሩን ንጸልየሎም ደጋጊምና ንጸልየሎም ንዘጽብቡልና ዘጽበሎ እዝሃኑና ዘጓዮ ቦቶም ኣብፅሑስ ንዕቡያት ሙያት እጆሞም ዝህቦም ዓሳናይነት ሰብ ኣስተውዕ ልቦ ታሪኽ ዝልውጥ ናምላኽ ኣለካ ጉዳይካ እንታዩ ኣዲካ ኣመስግን ሽዑ ገሰልጥካ ስዒቡኻ እቲ ባዓውና ፓስተር ዘካርያስ እናተዳለወ ዝቐርብ መጽናዕቱ ወንጌል ማርቆስ መቐጸልታ ናይ ዝሓለፈ እንሆ ካልኣይ ድማ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ክመውት ከሎ ኣብ መስቀል ክሽንከር ከሎ ነቲ ኣብ መንጎናን ኣብ መንጎ ኣምላኽን ዝፈሊ ዝነበረ ጋግ ንዑ እንታይ ገይርዎ ቀንጢጥዎ ኣብ ፍቕዲ 38 ነዚ ነንብብ መጋረጃ ቤት መቕደስ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ኣብ ክልተ ተተርተረ እቲ ኣብ መንጽሩ ደው ኢሉ ዝነበረ ሓለቓ መይቲ ከዓ ነፍሱ ከመይላ ከም ዝወፀት ምስራኤ እዚ ሰብኣይ እዚ ብሓቂ ወዲ ኣምላኽ ነይሩ በለ ነዚ ክንምለሶ ኢና ኣውራ ደልየ ዘለኹ ግና እቲ መጋረጃ ቤት መቕደስ ኣብ ክልተ ከም ተተርተረ እዚ ሪኦም ፍቁራት ሰማዕቲ ኣብ እስራኤል ኣጋጢሙ ዘይፈልጥ ነገር እዩ እቲ ኣብቲ ቤት መቕደስ ዝነበረ መጋረጃ ነቲ ቅዱስተ ቅዱሳን ካብቲ ኃጢአተኛ ዝኾነ ሰብ ኃጢአተኛ ዝኾነ ህዝቢ ዝፈሊ ናብኡ ዝኣቱ እቲ ሊቀ ካህን ጥራዩ እሱ ካብ ዓመት ሓንሳብ እዩ እግዚአብሔር ዝፈቅደሉ ናብኡ ከኣቱ ካብ ወፃኢ እቲ መጋረጃ ቤት መቅደስ ኩሉ ግዜ ዝፈሊ ቀጽሪ ዝፈሊ መጋረጃ ኮይኑ ደው ኢሉ ኣብቲ ቤት መቅደስ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ምስተሰቅለ ኣብ መስቀል ንኹሉ ኃጢአትና ተሰኪሙ ኣብ ዝሞተሉ እዋን ኣብ ታሕቲ እቲ ቤት መቅደስ እንታይ ተፈጺሙ እቲ መጋረጃ ናይቲ ቤት መቅደስ ኣብ ክልተ ተተርቲሩ እዚ ኻትና ዕብራውያን ጸሓፋይ ኣብ መልእኽቲ ናብ ዕብራውያን ዝበለ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ነታ ብቐጥታ ናብ ኣምላኽ እንቀርበላ ደገ ከፊትዋ ከመይ ገይሩ ከፊትዋ ብሞቱ ነቶም ካብ ኣምላኽ ምኽንያት ኃጢአትና ካብ ኣምላኽ ርሒቕና ዝነበርና ብሞቱ ኣቕሪቡና ብሞቱ ቀጥታዊ ዝኾነ መእተዊ ናብቲ ዙፋን ኣምላኽ መእተዊ ሂቡና ብይሪኹም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 14 መገድን ሓቅን ህይወትን ኣነ ዝብለ እቲ መገዲ ናብ ኣቦ ዝእቱ ናብ ኣቦ ዝቅርብ መገዲ ኣነ ዝበለሉ ብምኽንያት ስለዚ መጋረጃ ቤት መቅደስ ኣብ ክልተ ክትርተር ከሎ ሪኢኹም እቲ ክፈላልድ ጸንሐ ኃጢአት ተቐንጢጡ ከም ዝኸደ ይዘርየና ሽዑ ንኹሎም ቶም ዝንስሑ ንኹሎም ቶም በኢየሱስ ክርስቶስ ወዲ ኣምላኽ ዝኣምኑ ሓርነት እናተሰምዖም ብናጽነት ናብቲ ዝደኮኖም ናብቲ ዝፈጠሮም ኣምላኽ ብምኽንያት ኃጢአት ካብኡ ተፈልዮም ጸንሐ ኣምላኽ ናው እንታይ ኮኑ ይቐርቡ ምኽንያቱ ትደሙ ትመስዋዕቱ ነቲ ደገ ከፊትዎ እዩ ከም ሐዋርያ ጴጥሮስ ዝምህረና ከዓ እቲ ውልደት እቲ መሰል ክህነት ሽዑ ነቲ ኩሉ ዝኣምን ተዋሂቦ ከመይሉ ምኽንያቱ እቲ መጋረጃ ቤት መቅደስ ኣብ ክልተ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ተርቲሩ ሽዑ ሪኢኹም ኣብ መንጎ ኣምላኽን ኣብ መንጎ ህዝቢ ኣምላኽ ደቂ ኣምላኽ ዝፈሊ ቀጽሪ ኣይነበረን ደሙ ናብ ኣቦ ኣቕሪቡና بدمو بمسوعته قدم الحقا زنبرنا قدم زي تمحرنا شعون تاخوينا تمحرنا مصبو تعارقنا مصبو حبرتنا تاخوينو اندقنا تزنينو تفويسو نببونا تمليسنا مالج
بدامو بمسوعاتو خمو غيرو اتي مغارجا بيت مقدس اب كلته استترترلو مخنيات ريخم اتي ملخت انتاي نرشو داغيم ناملاخن حزبون زفاليوم اصري عطات يلبون يسوع كريستوس انتاي غيروي كفيتو املاخ مسكن سلازي توم ننصح እቶም ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ንምድሓና ብጎይታ ኢየሱስ ክርስቶስ እንአምን ሕጂ ቀጥታው ዝኾነ መእተው ደገ አሎና እሱ ኻዶም እዩ بورق يكوننا نقرب ببرنا يكوننا نقرب بصبق قبرنا يكوننا نقرب نبي ساس درو نغيرنا الله صدقنا كله 5 ጨርቂ معنا زدلنا صدق يسوع ክርስቶስ ወደ አምላክ ንዑኻ በእምነትና ንለብሶ ንዑ በእምነት ምስ ለበስና ያሽዑ በቀጥታ ናበቦና በዘይ ገለጽ አገም ንቀርብ አምላክና ንብሎ እሱኻ ደቀ ይብለና አምላክና ንብሎ እሱኻ ህዝበ ይብለና አምላክና ንብሎ እሱኻ አባጊዐይ ናተይ ሞጓሰ ይብለና እዚ ኩሉ ዝገበረ እንታይ ይሪኢኹም እቲ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ ደም ሞት ናይ መስቀል ሞት ዩነቲ ክፈልድ ጸንሐ ቀጽረ ናይ ሓጢያት አርሕቁዎ ሳልሳይ ከዓ ምስክርነት ናይቲ ሓለቃ ሚእቲ ንርአ ኣብ ትፍቅዲ 39 እተኣመን ጽሩ ደው ኢሉ ዝነበረ ሓለቃ ሚእቲ ከዓ ነፍሱ ከመይላ ከም ዝወፀት ምስራአየ እዚ ሰብኣይ እዚ ብሓቂ ወዲ አምላክ ነይሩ በለ ትሪኦ ዘለኹም ምስክርነቱ መን እዩ ዝምስክር ዘሎ ሓለቃ ሚእቲ ኣብ ቅድሚ መን እዩ ዝምስክር ዘሎ ኣብ ቅድሚ ኩሎም እስራኤላውያን ኩሎም አይሁዳውያን ፈሪሳውያን ሰዱቃውያን ካህናት ናይ እስራኤል ዓበይት ሰባት ሮማውያን كيفرح كيتولاوله كم بطرس كيفرح كم سمعون كم تمزحلف اوان زرعنا تابعوا حجريهم ازي سبعي زي بحقي ود املاك نيريلو كما يغير فليتو اماوتو غريمو املاخي نمنتاي حدك كاني كبل سمعوا زي طرح زي كون قات مغرجا بيت مقدس كا كابل عليك ساب تحت قا اب كلت تخترتر كلريو سلازيكم زي على قميتي زتردو منفساو مستير نيرو نايز سبز اماوتا فوليو امسقل زموتو خطرتي قتلت سب ناويو ناقدرو ردونا نابلو محرت ناولو ردونا نابلو ناتساقيو ام زموتو املاقي نمنتاي حدا كان ايبلونيم سونكو موتو كلو مغارجا بيت مقدس اب كلت ايترترني مدري خمتي صلميت وز نبر اي صلمتني نا يسوع كريستوس اماوتا غناريهم فولي نيرو اتا مسقل كوينو تزاربو شوعات مرصات قالات سمعوا على قميتي رجيو حديو نفسه يتقبل لك بالكل سمعوا يوحنس نهدخا وسدا نعاها نه ودخا ناوخي دخبل كل سمعوا كله مسقل كوين تزاربو سمعوا يستنتنير تحلق قميتي سقلي عزب نيرو ريهم اما حر نيرو كابت قالات ناي مسقل كابت خنتات ناي مسقل كابت فصاميتات ناي مسقل سقلي عزب نيرو يمحر نيرو يستبل نيرو شعو امودا تاريخهم ناتو مدمدم تانتا خوين السبعي زي بحقي ود املاك نيرو كقرات معت قال املاك كتم ببخلهم تاريخ غويتانا يسوع كريستوس كتم ببخلهم ناي مدر اغلغلوت كتم ببخلهم كتصنعوا خلهم قالاتو ببحد كتستنتنوا خلهم اماوتو خطريو خلهم تنسايو خطريو خلهم ناي تنسايو حيل خطريو خلهم اسخاتكم كخمس حلقه ميتي يسوع كريستوس ناي بحقي ود املاك ينيرو تبلو كندي سبيو يسوع كريستوس ود املاك كم زنبره زي امن يسوع كريستوس ود املاك كم زغونه زي ردو زي امنلو بوز طاطر زي قبلو بزعبو لبو زعاصو كندي سبالو بعالمنا كندي سبالو مدرنا سخاتكم غنا فقرات سمعت خمس حلقه ميتديكم تعزبوا دو تستنتنوا دو شعو مستعذبكم مستنتنكم بدغف منفس قدوس ابكم ز امسله اون تاو زغونه مدمدم تادو تبصحو ازي سباي زي ناي بحقي ود املاك نيرو ود طراي كون ود املاك سب طراي كون ፍጹም ሰብ ኮይኑ ንኩሉ ሓጢያትና ንብሙሉ ሓጢያትና ኣብ መስቀል ዝተሰከመ ዝጾረ ብደሙ ዕዳ ሓጢያትና ኩሉ ዝደምሰሰ መድሓኒ ፍጹም ሰብ ፍጹም ኣምላኽ ኮይኑ ነታ ኣሞንጎናን ኣሞንጎ ኣምላኽን ዝነበረ ከልካል ቀጽሪ ናይ ሓጢያት ከዘርሓቀ ነዚ ነስተብልዶ በዝና ኣምንዶ ኣብዚ ሓለፈ እዋን ከም ስሞን ቀሪናው ዲኹም ለኩም ነይረ ሕጅኻ ከምዚ ሓለቃ ሚእቲ ዲኹም الاملاك كتنبو خلهم بفلاي بزعبا اغلغلوت يسوع كريستوس بزعبا تاينت يسوع كريستوس بزعبا مننت يسوع كريستوس بزعبا ناي مسقل موتو سقاي مكر موتو كتستنتنو خلهم كتنبو خلهم اب كمزي ناي زحلقا ميتي مدمدم تادو تبصحو
إزي نايب حاكي ود أملاخ ود أملاخ ود سب تراي كونن ود أملاخ فتصم سب فتصم أملاخ كلته بحري أب حد أكل أبيس كريستوس نسينا نري فتصم سب كوينو فتصم مسواتي وفي فتصم مدحان أمتي فتصم عرق أمتي فتصم سلام أمتي فتصم حرنات أمتي فتصم عرق أمتي شعوخا نزل ألم زي عصم ناببوز تدقها خفيتو فتصم أملاخ كوينو نحيل موت سعيرو أفلقو بعوت كموتان تنسي فتصم سب فتصم أملاخ كوينو بسلطانو بحيلو كموتان تنسي خان سمع رجو حجها أبيمان زفان أملاخ خفيلو سلينا يمالو دالو أبيمان زفان أملاخ تقميتو نقول يملخ نقول يجز الله كمزا أمثل مدحاني زلنا كمزا أمثل نجوسي زلنا كمزا أمثل قوحساي زلنا كمزا أمثل مأكلاي مراخبي زلنا كمزا أمثل فتصم مالدي يزلنا من ينتهي خمسة حلقة ميتزولو زلو إزي نايب حقي ود أملاخ انبار نزل سلسة عبيت مرتات ندقنا خدق ملكم متان مملسكم كتستنتنوا مملسكم كتذكروا مجمرة قويتانا يس كريستوس أمسكالك موت كله نقول له حقياتنا كم سب كوينو تسكموه يموت كمتي نبي إساس زبالو مالج اتناي أبو قطعة أبلعلي انت خونه ورده كلايكا قويتان يس كريستوس أمسكالك موت كله نتي أمونغ أملاخن كالكالت قطر خوينو زنبر حقياتنا خان نعوخان تاقيرو أرحقوه شعوتي أقات إمو زنبر مفل لاي تلويتو تمليسنا نبابونا نفت أرينا نبدك خوانينا تمليسنا دغنا مسو حبيرنا أب حقنا زخنا حقوس زخنا طعم زخنا نعملو حبرت أتينا سالسايكا يسوع كريستوس أمسكال كسواع كله أمسكال كسكال كله حقنا ود أملاخ كويني مويتو كم تزح حلقة ميزبالو سوايزي بحقي ود أملاخ نبره أما إذا خمس أمثلة تمرتي كنردأه نفلت أطرازي كونه خنا أمنلو ترازي كونه أنا خلوت كنا كافلو نزل سلسة عبيت تمرتاستم هاركوما نتوم أبزريهم زلوا أبيتكم زلوا أبيت سبكم زلوا كتمهروهم مخنا تتقندز دلنا تايو نقولتا نيسوس كريستوس كان فتشتم سبن فتشتم أملاخ مفلات مردة كم غير كخا مملاخ يومو إجزابير نزنا جرز تردينا نقولتانا نمرحينا نيسوس كريستوس بخمس من قد خنصعبه بخمس من قد كان ملخا بخمس من قد خاب زعبو غنمسكر زابير بتصوبينا كفنا أملاخ نتمرتقابل أبلبنا أبو أمرنا يباركو آمين كم هل تحوي كم عمل بحري صديق قويتا بزي قدات انباتات كرباتات ونسان قريو بدنكيت أمرات كورا سمعتنا أقلقلت دمس سلامنا إخوم كتكتاتلو تسأنيحكم بإنترنت نتكتاتلو أمربب حبريتا www.salamna.org ترخبنا كم هون بفيسبوكن بيوتيوبن أب Voice of Salamna ترخبنا حتى رأيتو ويكا كتبركتو وقت دليو حبريتا مزهلوكم voiceofsalamna@yahoo.com إلكم سلدلنا صباح ناي مزمور مرجع كفله جزينا كتكتاتلو بخبري نعدمكم نبوس ناي نغستات نبوس حيال ناي حيالات حيال قنون لعل خلو قنون سلطون لعل خلو سلطون أملاخي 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 اكسابر أملاخي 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 اكسابر يلن كماخا كبري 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 السمايان مبري كبري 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 أوكيانوس بحري كبري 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 أبتفر السماي كبري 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 نكسابر أملاخي نخبرو ازمرلو ازمرلو نخبرو ازمرلو ازمرلو نخبرو أشبشبلو أشبشبلو نخبرو أشبشبلو أشبشبلو نخبرو علل بللو علل بللو نخبرو علل بللو علل بللو
بحري زمكن تحيدو زبل أخران زقعس كله زخيل بحري زمكن تحيدو زبل أخران زقعس كله زخيل نسويو بيرويو الشادي أدوناي نسويو بيرويو الشادي أدوناي سماي زفتر سماي زفتر مدري زسرت مدري زسرت إزفاك وحدو إزفاك وحدو إزفاك وحدو إزفاك وحدو يقبويو بينوك خبر تجيقنا عملخ اكسي يا بخير يبزح وداسي يبزح إلتا بينو يبزيابر ناي قويتو تقويتا ناي قويتو تقويتا ناي قويتو تقويتا تيال شاداي نسوك زابيريو كله زخيل نسوك زابير تأدوناي نسوك زابيريو قويتا سراويت نسوك زابير تيال كادوش نسوك زابيريو تقدس عملاخ نسوك زابير تيال إليون نسوك زابيريو تحيال عملاخ نسوك زابير تيالوهيم نسوك زابيريو تغرتو عملاخ نسوك زابير تيال أولام نسوك زابيريو زل عالماوي نسوك زابير كام مبرغنا مراب كاب سمينا بدبو كفرن بينو يخونالو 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 سماي زفتر سماي زفتر مدري زسرت مدري زسرت إزفاك وحدو إزفاك وحدو إزفاك وحدو إزفاك وحدو يقبويو بينوك خبر تجيقنا عملخ اكسي يا بخير يبزح وداسي يبزح إلتا بينو يبزيابر ناي قويتو تقويتا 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 ناي قويتو تقويتا